با من رئیس همین دانشگاه. شما کی میبخشید؟ من سابق ختم کننده همین دانشگاه هستم. قلندرов. یک لحظه. رحمت. مرحمت شید. رحمت. مرحمت دارید. رحمت. ممکن؟ السلام علیکم. مرحمت. بذارید. شینید مرحمت. رحمت. گوشم با شما. این عرضه این باشد دیپلمی دانشگاه شما. شما در اساس کدام قانون پولهای خود را برگرداندن میخواهید؟ در کدام اساس؟ بله. در همون اساسی که من به شما پول دادم. پول شما باشید به من دیپلم دادید و سواد نه. انا برای همین هم من آمدم که دیپلم شما را به شما برگردانم و شما باشید پولهای من را به من برگردانید. تمام از روی انصاف. به هر حال من نمیفهمم. در طول 30 سال فعالیت پداگوگیم این خیلی دعوا رو من بار اول میشنوم. دعوای عجایب. هیچ عجایب نیست معلم جان. من به شما به دانشگاه پول دادم. شما به من سواد دادید نه. انا برای همین هم من دعوا دارم که شما پول من رو برگردونید. چی جایی نفهمی؟ من شما رو نفهمیده ایستادم. شما جدی پول طلب کرده ایستادید؟ یا شوخی میکنید ها؟ جدی. نهایت جدی. اگر شما دعوای مرا صاف نکنید پولهای حق حلال مرا برنگردونید من به وزارت حتی به دادگاه عالی شکایت می نویسم. با مطبوعات مصاحبه میکنم. میگویم که پول میگیرند و سواد نمیدهند. آنگاه آبروی دانشگاه شما من میبینم چی میشود. معلم عزیز شما خودتون نخوانده باشید گناه ما چی؟ باید خودتون میخوندید. دادر اکا خودتون. اما معلمان شما به من بها دادند. حجت دادند که من اختصاصم را نقض میدانم ولی من بلا را هم نمیدانم. برای پول شده مرا از این کورس به او کورس از او کورس به او کورس گذراندند. یگان بار پرسیده از این کورس به او کورس نگذراندند. انا برای همین هم من آمدم که مبلغ مرا برگردانید. بلا زند. این مرد دیوانه است. شما آرام شوید. ما این مسئله شما را البته حل و فصل میکنیم. در شورای پداگوگی البته حل و فصل میکنیم. تا اگر شما این مسئله را حل نکنید من از اینجا یک قدم هم نمیمونم. خب مسئله را که شما به میان گذاشته اید در طول تمام فعالیت پداگوگیم یگان کس نبرداشته است. خودی همین دلیل اثبات آن است که شما خیلی آدمی باسواد هستید. بنابراین ما حق نداریم که پلیس پاریده شما رو برگردانیم. اول اینکه این فکر را به من رفیقم کریم گفت. دیگر اینکه اگر شما به بیسوادی من شبهه داشته باشید میتوانید از تمام فنها امتحان گیرید.
он вақт маълум мешавад ки ман ягон балоро намедонам ва шумо пулҳои манро ба ман бармегардонед. инак шумо мехоҳед аз нав имтиҳон супоред. бале, ман ба ин комилан ҳақ дорам. рафиқ раиси донишгоҳ сабил ягон бор дар чунин вазъият дучор нашуда будам. намедонам аз чӣ сар кунам. фақат тезтар, ман вақт надорам. ҷаноби раиси донишгоҳ хоҳишмандам муаллимонро даъват кунед барои машварати таъҷилӣ. тезтар. набошад ҷаноби қаландаров шумо дар қабулгоҳ интизор шавед ва ба имтиҳон тайёр шавед. раҳмат. шумоён ҳолам зиндаед? аз ҷониби шумо тамоман беадабӣ аст рафиқ қаландар. нағз не? ин беадабӣ нест рафиқ муаллим. ин рафтори домло қаландаров маънои онро дорад ки ӯ аз тамаддуни таърихи патриархалӣ хабардор аст. он вақт муаллим ба шогирд ҳамин хел бепарда озод гуфтугӯ мекард. ман фикр мекунам ки ин рафтори қаландаров яке аз нишонаҳои бохабар будани ӯ аз таърихи тамаддун аст. модоме ки чунин аст, ман даъват мекунам ки ахлоқи шогирди собиқамон қаландаровро намунавӣ баҳо диҳем. ки тарафдор? мо